ناظرين عمرڪوٽ کان اسان سان رپورٽ شيئر ڪئي آهي اسد علي ڀرڳڙي ڪئميرا مين غلام عباس ڪنڀار سان گڏ رپورٽ موجب عمرڪوٽ شهر ڇاڇرو روڊ تي جتي مرحوم يار محمد خاصخيلي جنهن جي زمين تي ڪجهه مافيا ۽ قبضا گروپ ماڻهن قبضو ڪري يار محمد خاصخيلي جي نياڻي ۽ زال کي ڌمڪائي رهيا آهن. واشديو مينگهواڙ، ڪرشن بجير ۽ درگو بجير جنهن مرحوم يار محمد جي زمين تي قبضو ڪري ڇڏيو آهي جڏهن ته يار محمد جي صرف هڪ نياڻي آهي جيڪا معذور آهي. واشديو مينگهواڙ، ڪرشن بجير ۽ درگو بجير انهن جو چوڻ آهي ته اوهان هتان لڏي وڃو نه ته اوهان کي ماري ڇڏينداسين، مرحوم يار محمد جي نياڻي ۽ سندس زال جو چوڻ آهي ته ان قبضا گروپ ماڻهن کان اسان جي زمين واپس وٺي ڏني وڃي، زمين کي وڪرو ڪري رهيا آهن، مطالبو آهي ايس ايس پي عمرڪوٽ سان ته مهرباني ڪري فل فورڪ ايڪشن وٺي. بجير کان ورتو. ڪرشن بجير کان ورتو. ها قسطن تي ورتو ڪيش ۾؟ ڪيش ۾ ورتو. اڇا گهڻي ۾ ورتو اوهان؟ ورتو اسان ته ورتو لک روپيه ورتو. اڇا هلو ٺيڪ. ڪير آهيو پاڻ؟ اسان خاص ڪيلي آهيون ڀاء. اڇا. ها يار محمد جي ڇوڪري آهيان. اڇا ڇا مسئلو آهي؟ مسئلو اهو آهي ته وزير جيڪو آهي سو اسان کان زبردستي ڪريو اسان جي پنج ايڪڙ ٻني آهي مسڪينن جي بي گناهه من زبردستي سان اسان کي رهڻ به نٿا ڏين اسان کي ويهڻ به نٿا ڏين. اڇا. سو حالت ڏسو ڏهه ڏهه هزار هندواس وڪڻي پوء ٽيم ٿي ويو منهنجا بابا گذاري ويو جو منهنجي ماء معذور آهي آئون عورت هڪڙي منهنجي نياڻي آهيان. آئون هلي هلي ٿڪي آهيان منهنجي نه ڪورٽ ٿي ٻڌي نه منهنجي ڪو ماڻهو ڪو به منهنجي اپيل ڪونه پيا ڪن. ڪير ٿو ڪاغذ آهن. توهان کي ڪير تنگ ڪري ٿو؟ تنگ ڪري پيو واشيو ميگهاڙ، درگو وزير ۽. ٻيو ڪير؟ واشيو وزير، واشيو ميگهاڙ، ڪرشن وزير. اڇا اهو اوهان کي تنگ. جام تنگ ڪن ٿا. اڇا. جام تنگ ڪن ٿا. اسان جي ڪل معنيٰ اکن جي لانڊڙي ٺهيل هئي نه مڃيو ته نه اعتبار ڪريو ته هو به اوهان کي اسين ڏيکاريون لوڙهو ڏنل هو هو به ڪل ڌمڪيون ڏنيون ته اڏاء. اسان چيو بابا ائين پنهنجي هٿن سان تيلي ڏئي ڇڏيو آئون عورت بيٺي آهيان ٻيو ڪير به نه آهي. اسان کي جام ڌمڪيون ڏنائون پوء نيٺ آئون وسلي هڪڙي پاسي ٿي وسلي جيترو هنن سان ڪرڻو هو هن مون سان ڪري ويا هليا. وڪايو آئون ماٺ ڪري اوهان سان گڏ ڪو مرد برد ڪونهي؟ اسان جي مرد سان ڪو ئي ڪونهي. اڇا ها اسان کي ڪير ٻڌي ڪير ٻڌي اوهان ڪٿي ڪونهي. اوهان ڪٿي اپلائي ڪيو ڪنهن کان اسان پڇا؟ جام جام اسان جنهن هر ماڻهو تي اسان رکيو آهي هر ڪو چون ٿا ته هي لٽون دار آهي جيڪو ئي پنهنجي مدد هر ڪنهن سان وزيرن سان ئي پيو ڪري اسان سان ڪوئي مدد ڪونه ڪري. اڇا اهو بجي زوري زبردستي توهان جو. زوري زبردستي ٿا چون ٿا ته اسان جي آهي. پيو واشيو ميگهاڙ، درگو وزير ۽ ڪرشن وزير. اڇا اهو اوهان کي تنگ. جام تنگ ڪن ٿا. اڇا. جام تنگ ڪن ٿا. اسان جي ڪل معنيٰ اکن جي لانڊڙي ٺهيل هئي نه مڃيو ته نه اعتبار ڪريو ته هو به اوهان کي اسين ڏيکاريون لوڙهو ڏنل هو هو به ڪل ڌمڪيون ڏنيون ته اڏاء. اسان چيو بابا ائين پنهنجي هٿن سان تيلي ڏئي ڇڏيو آئون عورت بيٺي آهيان ٻيو ڪير به نه آهي. اسان کي جام ڌمڪيون ڏنيون ڇوڪري ڌمڪيون ڏنيون. اڇا اوهان جي پلاٽ ۾ ئي اوهان کي ڌمڪيون ڏئي ها اسان هتي آيا هئا 50 ماڻهو گڏ ٿيا اسان جي نه سڃاڻپ سان اسين نه سڃاتا اسان ڪونه ڪوئي پر ڇوڪرو اسان هو ڀئي اسان کي ۽ هڪڙو ٽانڪي تي رهندڙ بجير هو ان کي به اسان جي نالي جي خبر ڪونهي سڃاڻون ڪونه ٿا ۽ سڃاڻون ٿا بجير آهي ۽ ڀئيو هو هن اسان کي جام ڌمڪيون ڏنيون بڪ ڌڪ بڪ الائي چلو ها.